دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، مروچی ما سوشل میڈیا ءَ بلوچ جنکانی جنجالانی حوالہ ءَ گپ کناں کہ ہما جنک کہ سوشل میڈیا ءَ کار بندگ ءَ یاں، انسٹاگرام، ٹک ٹاک یا کہ یوٹیوب ءُ فیس بک ءُ کجام ایپے بہ بی کہ آئی ءَ کار بندگ ءَ یاں، آیانی مستریں جنجال چی ایں اور آیا سوشل میڈیا ءَ زر ءِ کمائینگ ءِ طریقہ کار بوت کرت کن؟ بلے مرچیگیں مئے یک مہمان کہ ہستیں، آ یک ملٹی ٹیلنٹڈ جنکے، ثنا امیر بخش کہ آ وت یک شاعرے اوں ہستیں، وتی شعراں وت نبشتہ کن، وتی گاناں وت گوشی، آ ایڈورٹائز ہوں کنتیں، آ ٹک ٹاکرے بھی ہستیں، آ یوٹیوبرے ہستیں، اور آئی یک کتابے ہوں نبشتہ کرتا کہ کرونا ءِ زمانگ ءَ آ کہ رائٹری لائن ءَ لڑا ہوں آئی نام کیتیں گوں، بلے آ نشتہ امارات ءَ، آئی باز گیشتر کار ایڈورٹائز ءِ سرا ایں کہ مخلوق آئی ءَ را لوٹارینی کہ تو منی اے چیز ءَ یا کہ منی پروڈکٹ ءَ ایڈورٹائز بکن، آئی ءَ را ہما پیم ءِ سر پے کنت۔ بلے ما گوں آئی درہیں گپ کنیں کہ آئی وتی زندگی ءِ ہمے سفراں تک کجا تک چون شروع کرتا اور تک انی آ چے کنگا ایں تو ایش آئی جند ءِ جنجال چی آں اور سوشل میڈیا ءَ را یا کہ بلوچ چاگرد ءَ را آ چون گندیت ایں۔ دروت ءُ درہبات ثنا امیر بخش، تئی لک لک منت کہ تو وہد کشت، مارا شرف دات، مرچی گدان ٹی وی ءَ اتئے، ما درستاں چہ پیسر ترا گدان ٹی وی ءِ تہا وش اتک گوشاں۔ سلامت بات ئے۔ گوں تو باز گپاں، مطلب باز گپاں نشاں کہ تئی بارے ءَ ہمے وہداں چیز روچ ساری کہ من چارے تو من حیران بوتگ، من پرچا نزانتگ نا ہمے چیزاں پیسر کہ تئی ہما ٹیلنٹ کہ تئی است انت، ترا گوشاں کہ ملٹی ٹیلنٹڈ جنکے تو مختلف جتا جتائیں فیلڈاں تو کار کنے۔ تو ایشی ترا ما اوور آل جنکانی مسئلہ چی آں، تئی مسئلہ چی آں، تئی کار ءِ مول ءُ مراد چی ایں، اے درہیں چیزاں ما شری سر گوں تئی مشکلات ءُ جنجالاں گوں ہوار گپ کناں، بلے کم پیسر ءَ مئے چاروکاں ہمے بو کہ تئی، تو وتی جند ءِ بارے ءَ کم بگوش کہ تو پیدا کجا بوتگ ئے، نشتگ ئے کجا؟ اوکے۔ انچو کہ اسٹارٹ کناں، گوشاں بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام ثنا بخش ایں، ثنا امیر بخش۔ ما رستگ ءُ پیدا بیتگ ءَ دبئی ءَ۔ ما وانتا 12می کلاس تک عربک اسکول، یعنی گورنمنٹ عربی اسکول وانتا۔ آئی ءَ بعد ما ماسٹر ڈگری کتا ہمدا امارات ءِ توکا، امارات کالج ءَ۔ ما بازیں جاگہ ءَ کار کتا سوشل میڈیا ءَ کائیگ ءَ چہ پیسر، پرائیویٹ جاگہ ءَ، گورنمنٹ جاگہ ءَ، گورنمنٹ جاگہ ءَ بھی ما کار کتا۔ ما نشتگا دبئی ءَ وتی فیملی ءَ گوما۔ باز مردم بلکہ نزاں، آ سمجھا کہ نوکی اتکا، یعنی بلوچستان مکران ءَ چی دبئی ءَ بلکہ کار ءَ۔ ما رستگا وانتا دبئی ءَ، منی فیملی بھی دبئی ءَ، ما نشتگا یعنی وتی فیملی ءَ گوما۔ پیدا کجا بوتگ، دبئی ءَ؟ دبئی ءَ، دبئی ءَ، دبئی ءَ۔ منی پورا فیملی دبئی ءَ۔ اچھا، دگہ یک چیزے است کہ ایشی کارانی باری پیسر رندا رہیں آنگا کہ بلوچستان ءِ تہا یا دبئی ءِ تہا یا مسقط ءِ تہا بازیں بلوچ جنکاں کہ آنی تہا بازیں ٹیلنٹ ہست انت نا، کسے سنگرے، کسے رائٹرے، کسے چیے، گڑا آیانی سرا ہر وھد کہ ما دیستہ گڑا اودے مئے جندے بلوچانی ہمے فیملیاں، ہمے کھولاں، گڑا ایشانی سرا پابندی جتا، ایشرا یک چو شریں نظرے نہ چارتگ، ایش مذہبی روح ءَ۔ آیا تئی سرا چشیں مسئلہ مسائل جنجال فیملی نیمگا چہ کسے آتہ کہ انا، اچھا، منی فیملی ءَ وے اصل اعتراض نی، اصل، اصل، چیا کہ ما رستگاں، ما وانتا دبئی ءَ، امارات ءَ۔ ہنچو کہ تو زانے گلف ءِ توکا، یو کے، یو ایس اے، کینیڈا ءَ مئے وتی بلوچ ءَ، اشانی کلچر سوچ ڈفرنٹ ایں۔ بلوچستان ءِ کلچر، یعنی بلوچستان ءِ توکا نشتگاں، آیانی سوچ انی تک کوانی سوچے۔ انی ما رستگا ادا، ما ہما حسابا یعنی رستگا، یعنی منی تعلیم ما ادا وانتا الگ اے، تو ہما ماحول ءَ نندے ہما پیم بئے۔ ٹھیک ہے، منی انی تو کجا نشتگے من جست کت کناں؟ امریکہ۔ امریکہ ءَ۔ تئی سوچ الگ اے، آیانی سوچ چی، تئی ہبرے طریقہ الگ اے، آیانی نندگے طریقہ الگ اے، تئی نندگے طریقہ الگ اے۔ انی بلوچ چون آ، بلوچ گوشاں کہ بلوچ جنک کایاں، چیا کایاں کہ مئے ناما خراب کنگیاں۔ اشانی کوانی سوچی چون یعنی تئی ناما خراب کنگئے۔ ہمے واسطہ قرآن ءَ لکھتا اقرا، یعنی تعلیم حاصل کن، فرض اے نا کہ جہالت۔ اے ہبرا من ترا کناں، اے ہبرا کس منی بلوچ قوم راج زار مکاں۔ آیانی ہبر بلوچی دگراں، مئے بلوچی دگراں۔ انی ما دبئی ءِ توکا، منی بلوچی توکا عربی انگریزی مکس آں۔ انی آیانی بلوچی پیور بلوچی آں، یعنی اصلی بلوچی آں۔ آیان دیما ما ہبر کنیں، مارا چی گوشاں؟ اے بلوچ نیاں۔ یکے کہ گوشی بلوچ جنک کئیت ایں سوشل میڈیا ءَ کئے چیا کہ مئے ناما خراب کنگئے۔ ناما چو خراب کنگئے؟ قوم یک بلوچی اللہ نیمگا چی اللہ ہر ذات ہر قومے بنائینتا۔ مطلب ای نہیں کہ تو گوشگے کہ قوم ء نام خراب کتا، قوم ء نام خراب کتا مطلب کہ یکے سرا تو ظلم کنگائے، بدکاری کنگائے نا، یعنی تو زا دیگئے، اشی ء گوشاں قوم ء نام تو خراب کتا۔ ما الحمدللہ عزت ء دائرہ ء ویڈیو بنائینی۔ انی یک دگہ چیزی ما ترا گوشاں، مئے پیسرگی زمانہ ء یعنی اداکارا ہستے، مئے سینئر جنینانی نام کنا زالبولان سنگر ہستے، آ ٹیما بھی اشانا گانا جتا، آ ٹیما کسا نہ گوشتا کہ بلوچانی نام شما خراب کنگائے۔ وقتگی ہبریاں۔ آ ٹیما ٹک ٹاک، فیس بک، انسٹاگرام نہ بیتگا۔ آ ٹیما بیتا ٹیلی ویژن، ریڈیو ء ٹیم بیتا۔ شرے۔ آ ٹیما یوٹیوب باز کم مردمان استعمال کتا۔ آ ٹیما نہ گوشتگے کہ جنین ویڈیو توکا میایا۔ آ ٹیما بھی آئینی سو آ بلوچستان توکا بیتگا، گانا جنگا بیتگا۔ یعنی آ اداکارا بیتگا وتی ٹیلنٹ پیش دارینگ ء۔ ما بھی یک اداکارے انچو دگہ گوار بھی منی ہستاں اداکارا، آ وتی ٹیلنٹ پیش دارینگا کایاں، غلط کار نہ کنگیا۔ یعنی قوم ء نام ء چو خراب کنگیا۔ انگے دور سوشل میڈیا۔ آ ٹیما سوشل میڈیا دور بہ بیتی نا، کوانی زمانے میں ہبرے، پیسرگی ہبرے آں۔ گڑا آ ٹیما بھی ہمی زالبول، ہمی اداکارا میں سینئر اتکگے تاں سوشل میڈیا توکا۔ شانی سوچ نہ بدلی، مردم رستا ما تک۔ تو زانے ما تک مردم رستا، مئے بلوچ انگا تک زمین ء سریاں گوشا کہ مئے بلوچانی ناما خراب کنگے۔ بلوچانی ناما کس درآمد خراب نہ کنگے، مئے بلوچانی ناما وت بلوچ خراب کنگیا۔ مئے گوار ویڈیو کایا، مئے برات تک کایا، شانا زادیاں، شانی سرا ویڈیو بنائینا، درآمد اصل ویڈیو نہ بنائینا، درآمد نہ بنائینی ویڈیو تی سرا، درآمد ترا زان نہ داں۔ ما لوٹی کہ مئے وتی قوم راج مارا سپورٹ بکنا، یک دست بباں۔ ما دیتگاں انچی سوشل میڈیا، ما وتی ہبرا کناں۔ شری سوشل میڈیا ما دیتگاں کہ برات نشتگاں سوشل میڈیا آیاں تک نہ ایلاں۔ گوشاں تو مئے قوم ء نام خراب کو، چوں منی برات قوم ء نام خراب کو؟ تو شے قوم ء نام خراب کو، انی تک بلوچستان ء توکا مئے گوار ہستاں، آیانی رستا موبائل ء ٹک ٹاک ڈاؤنلوڈ کناں مارا چاراں۔ گڑا ٹک ٹاک خرابی چیزی، فیس بک خرابی چیزی، گڑا آیاں چیا ڈاؤنلوڈ کتا بلوچستان ء توکا؟ گوشاں کہ بلوچستان ء گوار میایاں سوشل میڈیا ء احتجاج بیت، مئے گوار در اتکا روڈ ء سرا۔ اے ٹیما مردینانا چیا بنا کو کہ مئے بلوچ گوار ڈنا در نیایا، لوگا بنندا۔ گڑا سوچا وتی یعنی بلند بکنا، مردم کجا چی کجا رستاں۔ ای انگا تک پشتے آں۔ من گوشاں ہور بیتاں، یک دست بیتاں، ای من گوشے کہ بلوچ کئے، جنک کئے، چیا کئے کہ غلطے۔ غلط نہیں۔ اچھا، اے قوم ء لہتے ناما چیزاں کہ تو کنگا ہے نا، اے اشی سرا من تو رندا کمو انگتاں گپ کناں، قوم ء ناما۔ بلے باز چیزاں تو کنگا اش نا، مطلب تو شاعری ہوں نبشتہ کنے نا، تو سنگنگ ہوں کن، گانا ہوں گوشے، تو ماڈلنگ ہوں کرتا، تو فلم انت ایکٹریس ایز اے ہوں کار کرتا، اور تو پتہ کتابے ہوں نبشتہ کرتا، ایک رائٹرے، مطلب شاعرے، یک مطلب تو کہ باز ہور تہوریں ٹیلنٹ ان گتا، یکجا کرتا، یک ثنا جوڑ کرتا۔ گڑا اگاں من جست بکناں کہ ہو از ثنا، ثنا کئے ایں؟ اے درستانی تہا کہ من نام گپتاں، یا ایکٹریس اے، ٹک ٹاکر اے، یوٹیوبر اے۔ ثنا یک کریئیٹو انسانے، انفلوئنسر، یوٹیوبر یا میچکاں اے پلیٹ فارم ءَ من کریئیٹو انسان آں۔ منا شوق اے، یعنی پلیٹ فارم ءِ توکا ہر چیزی سکگے۔ من زاناں کہ ما ایز اے سنگر، مرچی سنگر یاں، باند سنگر ءِ فیوچر ختم بی، کار ختم بی، منا نہ ملی دیما۔ چہ کہ ما یک سوشل میڈیا گاں۔ ما چی کتا، یعنی ما انچی انسانی نوکی نوکی آئیڈیا سوچاں۔ کتاب لکھگ، کورونا ءِ ٹیم ءَ یک ہبرے کناں، من یعنی کتاب ءِ آئیڈیا چو اتک، ما رائٹرے نیتاں، ما رائٹر چو بنتاں۔ شروع ءَ چی من کتاب وانگ ءِ شوق بیتا، اخبارانی وانگ ءِ شوق بیتا۔ کورونا ءِ ٹیم ءَ ما رشتہ لوگ ءَ چی ڈن ءَ در میایتاں، من اشتا سرچ کو، و ترا رائٹرے بنائیں کہ من بناں، من چیا بن کت نہ کناں۔ یعنی یک کریئیٹو انسان ءَ کہ من بھی بن کت کناں رائٹر، یعنی وشی وشی گپ جناں، مردماناں سوج دیاں، وتی اکاؤنٹ ءَ ٹک ٹاک ءَ بھی ننداں سوج دیاں، کدی کدی شانی ٹیچر بناں کہ ما اے چیز ءَ چیا کت نہ کناں۔ مئے بلوچانی توکا کسی ءَ کورونا ءِ کتاب نہ لکھتا۔ من بلکاں گڑا منی بلوچ منی سرا فخر کناں۔ یعنی پہلا، یعنی فرسٹ فیمیل ما بیا امارات ءِ توکا کہ کورونا ءِ کتاب ءَ لکھاں۔ وتی بلوچ ءِ پیسرا ما سوچیت، من لکھے الحمدللہ۔ دومی سنگر، ما چارا مردم گانا جنگیاں، کریئیٹو انساناں، گانا ءِ شوق بیت، گانا وے ہرچ کسی جاں۔ پدا موتارا کو ایکٹنگ، منا اصلا دوست بی ایکٹنگ۔ ایکٹنگ ءِ منا کسانی ءَ چی شوق اے۔ لیکن ما وتارا چی کو، پورا فیڈے توکا مان کو کہ ای کار اشتی تاکہ منی دومی کار بچلی۔ ای کار اشتی کتاب ءِ، دومی کار ءِ توکا برواں سنگر ءِ، سنگنگ بکناں۔ سنگر اشتت، ایکٹنگ ءِ توکا برواں۔ یعنی وتارا ہر جاگہ ما کتا۔ ما بازی کریئیٹیو انسان انی دیما بھی، بلکہ بازی چیز ہا منی نہ گوشاں، پلاننگ ء کس حال نہ داں، لیکن انشاءاللہ دیما گندے تا بازی چیز کئے۔ مطلب تو وتر وت کجام کار ء تر وش لگی کہ کار ء ما کنٹینیو بکناں یا کہ تئی جند ء چوائس ء مطابق؟ چو لہتے کار است کہ فرض کناں تو آیاں کنے، تو ایز اے پروفیشنل کرے، کسے رے تو ایز اے کمرشل کنے۔ اور لہتیں کار ء کجام کہ تئی دل گوشی کہ ما آیاں بکناں، آ ترا مزہ داں کارانی کنگ؟ منا زیادہ ایکٹنگ ء کنگ ء شوق ایں۔ ایکٹنگ ء کنگ باز شوق ایں۔ انی گچنا کسانی ء چی۔ کسانی ء آندے کہ دیما اوشتاتگا ایکٹنگ کتا، وسرا وتا بر کتا۔ وت ایکٹنگ کتا، ماتا چارتا، ماتا اشتا جنکے سرا جنی۔ جنی چی خبرے، آندے کہ اوشتاتا ہمیشہ چارتگی۔ فلم چارتگا، مردم گوشا کہ تو ہندی گانا چی اش کنے، بلوچی اش نہ کنے، کہ من کسانی چی ہندی فلم چارتگا۔ سکتگا ایکٹنگ۔ گڑا ما لوٹا کہ ما ایکٹنگ بکنا، لیکن منا ٹائم نہ مل لگا۔ ایکٹنگ ء باز شوق ایں، زیادہ منا ایکٹنگ ء۔ بلے اے کاراں کہ تو کنگ ء درائیناں بہ یک وقت کہ پنچ شش کاراں کہ تو ایشاں گڑا مینیج چون کنے؟ یا لہتیں را لہتے روچ ء دیا، یکی اے روچ ء دیا، چون ایشاں مینیج کنے؟ منا شروع ء باز ڈیفیکلٹ فیس بیتا، مشکل، یعنی شروع ء ما، یعنی ہرچ کارے اتکا ما نزانتا چون مینیج بکناں۔ انی ما چون آ، یعنی انیگے برا کناں، مردم ہست ہستی سکی، یعنی تو اے فیلڈ ء توکا کائے تو زانے کہ ما چو بکناں کارا۔ ما یک نوٹے منی کرا استے، نوٹے توکا یک اسکیجولے، یعنی یک شیڈولے بنائینتا۔ منا جب کمپنی فون کنا، ما زانا فلان کمپنی ء کجام ٹیما دیاں، کجام کارے ویڈیو کجام ٹیما، یک ٹائم ٹیبل یعنی ما بنائینتا وتی کہ وتارا کدی ٹیم دیاں، یعنی یک شنبے پیداگا یک شنبے وتی فیملی ٹائم دیاں، یعنی یک ما شیڈولے بنائینتا، اسکیجولے وتی کرا، ہمائی حساب ء ما رواں۔ انچو کمپنی کہ ماشاءاللہ کار دے، کار وے کائے گئے ماشاءاللہ، ایز اے انفلوئنسر، بیا میگا ایڈورٹائزمنٹ کا، مشا نا، باندا ما بیزی آں، اوشی کنی، نا نکا چے کہ آئی لوٹی سنا، آ لوٹی کہ سنا بے، آف کورس، آئی لوٹی آ ویٹ کا۔ ہنچو ما مینج کنا، وتی فیملی بھی ٹیم دیاں، وتی کارا بھی ٹیم دیاں، یک نوٹی لکھتا، نوٹا یعنی فالو کنا۔ ہمے چیز بہتر ہے۔ مشا ہرچ کسی بکا، نوٹا بھی لکھی اور فالو بکا۔ اے گیشتر کجام کمپنیانی تو ایڈورٹائزمنٹ کنے؟ گیشتر زرداں یا گیشتر ضرورت انت؟ انا زرداں، بغیر زرا کئے؟ بغیر زرا کئے کا؟ بغیر زرا یعنی مجھے پٹرول گاڑی ہے بسوچاں، در بیایا، برواں، ہاں، یعنی چو محنت سرا ویڈیو بنائینتا، شپ روچ فالوورز بڑھائینتگاں، آخرا اشانی واسطہ فری ء چو کار بکناں؟ یعنی انچو وانتا، انچو یعنی تو زانے کہ ملٹی ٹیلنٹڈ آں۔ منا سجین چی پیسر ما وتی فرسٹ کار ایز اے انفلوئنسر اسٹارٹ کتا بیتا ریسٹورنٹ ہوٹل ہی ہے۔ ہوٹل ہی ہے۔ ما ہی بھی گوشاں کہ ہوٹل کار جب ما شروع کو، بازی چیز، بازی ہوٹل ہے جنک منا چی سکتگاں۔ ہمی پہ ما بر کنا، ہمی پہ ما وتی باقی ہوٹلانی ویڈیو بنائیں گیا، فیڈ بیک مردمانا جست کنگ۔ شروع ما ہوٹل کار کتا، منا سجی ہوٹل کار مل لیتگاں۔ ما باز اداس بیتگاں کہ منا دگہ کار کنگی، منا ہوٹل کار چیا دے گیا۔ ما چارا مردم سپر مارکیٹ کاریا، گولڈ شاپ، سورانی ایڈورٹائزمنٹ کنگیا، گدانی، منا چیا نہ مل لگائی۔ گوشی صبر شری چیزی۔ گڑا ما زہر گتگا بچا، وسرا وت لوگا کہ منا چیا نہ مل لگائی۔ ہمد چی آس آستے، آس آستے منا سپر مارکیٹ کار مل لگا شروع بیت۔ انی ما سجی ایڈورٹائزمنٹ کنا۔ یعنی سجی گولڈ شاپ ء بہ بی، ریسٹورنٹ ء بہ بی، آفسانی بہ بی، دگہ سپر مارکیٹانی بہ بی، ہرچ ایڈورٹائزمنٹ کہ ماشاءاللہ ما ریڈی آں۔ یعنی کنگے واسطہ ریڈی آں۔ نی منی ایکسپیرینس بھی ماشاءاللہ باز اے کارے توکا، ما زاناں کہ چوں ہینڈل ہی کناں۔ نی منا سجی کار مل لگے، الحمدللہ۔ مطلب درستاں تو یکیں ریٹ ء ٹائم سر زر گرے، گھنٹہ سر یا کہ چیزا چارے؟ اے سوال باز وشی تو کو۔ اے بچار، انی ما دبئی ء نشتگا مثال طور۔ منا دبئی ء گوشاں کہ من چارا کہ پہلا برانڈ بلائیں کسانی برانڈی، ہما حسابا بلائیں برانڈی کم آئی من زیادہ گوشاں۔ وت کم کن آخر کم تک بھی کایاں کدی کدی۔ باز داں ترا سیم اماؤنٹ، یعنی سیم پیسہ، باز نہ داں، باز ترا کم کاں۔ انچو روئے تو گودا گرے، تو گوشے کہ 100، آ گوشی انا جنگ کا تک ما آخر کنی 50، 50، 50، ما 50 تک رسے۔ دبئی ء حساب ء، شارجہ ء، عجمان ء، جو مئے امارات ء توکا ای ایریا، منی ایریا ء چی قریب ء نزدیکاں، گڑا ما شانے یکے اماؤنٹ گوشاں۔ انی ما گوش کت نہ کناں۔ یکے اماؤنٹ ء، یکے اماؤنٹ ء دیاں، شرے بجٹ۔ ہمے جو منی ایریا چی دیر آں، یعنی 2 گھنٹے راہ ء امارات ء توکا، یا 1.5 گھنٹے کمو مایا زیادہ گوشاں۔ چہ کہ پٹرول بھی لگی، کیمرہ مین بھی دیگ لوٹی پیسہ، الگ حساب کتابیں۔ روگ کائیگے، ہمیشی۔ انی ما پاکستان ءَ شت اتکا ترا ہبر کناں، کراچی ءَ۔ آیانی ریٹ الگ، ادے ریٹ ءَ، ادا ما درہم ءِ حساب ءَ زیری۔ چکہ ادا مہنگائی زیادہ امارات ءَ۔ اودا نی، تو زانے، اودا گڑا ما ریٹ ءَ کم گوشاں، ہمایانی حساب ءَ۔ شروع ءَ چی ریٹ ءَ کم گوشاں، زیادہ نہ گوشاں کہ دلترک مبا۔ انچی مئے باز گلف ءِ گوار استاں، عمان ءِ توکا، شتگاں کراچی ءَ، آیانا عمان ءِ ریٹ آیاں گوشتگاں۔ یعنی پاکستان ءِ لکھ روپیس بی۔ او۔ آ نزاناں کہ ہمیچو متی گوارانا گوشاں، بلوچ گواراں انگا ای سوشل میڈیا انفلوئنسر کاریاں سجین چی پہلا من بیتگاں بلوچانی توکا ایز اے انفلوئنسر، ای یعنی فیڈ ءِ توکا اتکگاں، ایڈورٹائزمنٹ ءَ من بیتگاں، آ ثنا میر بخش بیتا فرسٹ، انی باقی گوار کنگیاں۔ ای نزانگے طریقہ دنگا چو کناں۔ ای نزاناں کہ ڈنے ملکا رہیں کہ ہمی پرائس ءَ مگوشی کہ تو ریال ءِ توکا یا درہم ءِ توکا پیسے زیرگے یا ڈالر ءِ توکا۔ کراچی ءِ حساب الگ ءَ، اودا کم اماؤنٹ گوشے ترا باز کار ملی۔ پہلا تو وتی کارا پیش دارین گوشی کسانی ماہی گر بلائیں ماہی وت کایاں۔ کسانی ایڈورٹائزمنٹ کنے آ ملک ءِ توکا، ترا گندا بلائیں برانڈ کایاں کہ ای ملک ءِ توکا کنگئی۔ انچو اسٹارٹ کنا، ڈائریکٹ تو بلائیں اماؤنٹ گوشے کس ترا توار نکا، کس کار ندا۔ بالکل، اور راست ہے۔ اگاں کسے ءَ را ایڈورٹائزمنٹ کنگ لوٹی، فرض کن دکانے پچی کرتا یا کہ بزنس نوک پچی کرتا، گڑا آ ثنا بلوٹی کہ ثنا را ما لوٹارنا ایڈورٹائزمنٹ ءِ ہاترا یک ریسٹورنٹ یا کہ کجام چیزے، گڑا طریقہ کار چی ہیں؟ ایشانی طریقہ ہمیشی منا انسٹاگرام ءَ یعنی انباکس ءَ میسج بکنا، منی ای میل بھی ہمودا لکھتا انسٹاگرام ءِ توکا استیں، ای میل بکنا، ٹک ٹاک انباکس ءَ میسج بکنا۔ کدی کدی انچیں مردم کایاں گوشاں کہ تو مئے میسج ءِ جواب ءَ نہ دیگے۔ ما اشاں ہمے گوشاں کہ شمئے میسج منا ظاہر نہ، جب تک شما منا فالو نہ دیے تا۔ فالو بٹن ءَ یعنی کلک کنے تا، رندا منا میسج ظاہر کئے۔ و لائیو ءِ توکا کایاں لکھاں، من ٹک ٹاک لائیو ءِ توکا نندی کہ مئے میسج ءَ بچار ظاہر نیایگے۔ منی ای میل بھی لکھتا۔ چہ کہ ما پرسنل نمبر ءَ تو زانے شیئر کت نہ کنی، فین ماشاءاللہ بازیں، لوٹوک بازیں، موبائل پر بھی، موبائل شپا شپ سوچی۔ گڑا ای میل استے، ٹک ٹاک انباکس، ٹک ٹاک اینڈ انسٹاگرام۔ ای میل بھی استے منی انسٹاگرام ءِ توکا۔ یا ہمدا منا لوٹارینا۔ ہاں، کتاب ءِ حوالہ تو گپ جو کرونا ءِ گا۔ گڑا اے آیا تئی اولی کتاب بیت یا ایشی چہ بعد تو سوچتا یا اولی و آخری ہمیش ایں؟ بچا کتاب آ ٹیما من ترا گو کہ ما لکھتا بیتا، آ ٹیما ما لوگا بند بیتگے کرونا ٹیما ما لکھتا، چہ کہ منا شوق لکھگے، باز شوق، یعنی من ترا چیزی پیش دارینا، منی دیما بھی بچا کتاب ہستے، ادا پیش دارینا۔ ایشاں گندگئے؟ انی اے کتاباں نہ گندگئے، ایشی منی کتاب، مردم گوشن کتاب کس نہ وانی، کتاب دور نہ انی۔ انی ٹیکنالوجی ہے، سجی چیز سوشل میڈیا ہے۔ گڑا ما سوچتا، ما پیسرا کتاب لکھتا، کتاب سرا ما خرچ بھی شر کتا، پرنٹ آؤٹ کتا، منی کرا کتاب آ، ما سوشل میڈیا ایک ٹیم ما بھا کنگے تا، ما شرط کمپنی فائدہ زیر کے منا فائدہ نہ مل لگے، مگو متے بھا کنا۔ کتاب لکھگ وشی چیزے، لیکن وانوکی مردم نی۔ ما چارتا، اے چیز ما نوٹ کو کہ کتاب ما لکھا، پدا پرنٹ کنگ لوٹی، پدا اشی واسطہ یک سرٹیفکیٹ یا اپروول لوٹی، ما امارات توکا لکھتا، آئی الگ طرح پیسہ دیگ لوٹی، آخرا مردم نہ وانا۔ گڑا ما چی سوچتا کہ ما کتاب نہ لکھاں۔ ما سوچتا کہ ما وت یعنی ایکٹریس آں، گڑا ما ہمے کتاب بدلا کسیاں لکھاں، ہمیشہ ویڈیو توکا فلم میں انداز پیش دارنا مردماں۔ چہ کہ مردم مرچاں نشتہ ہمے سوشل میڈیا توکا یوٹیوب، ٹک ٹاک، انسٹاگرام، قصہ بنائینا شا پیش دارینا۔ تاکہ یعنی منا بھی فائدہ بھی بھی، آیا بھی فائدہ بھی بھی آ بیچارہ۔ انچی مردم بھی آ وانگ نزا۔ یعنی بلکہ ما قصہ لکھتا، ما لوٹا ای معلومات ہما مردم برسی، ہما مردم آ۔ مرچی توار دنیا میں پدا۔ او، ہمیشی۔ گڑا ما لوٹاں کہ ما فلم میں ذریعہ بہ بنائینا، قصے آ کتاب انا۔ کتاب وانگ ءِ نی دور نئے، آ ٹیما بیتا۔ انی کتاب کس نہ وانی، منی پیمی کم مردم ہستاں وانا۔ لیکن اے مردماں، اے کتاباں ما کم مردم ءِ واسطہ یعنی چو ہارڈ کار کت نہ کناں۔ فلم میں بنائینا، اسٹوری بنائینا قصہ، تاکہ بیچارہ منی قصے آ وت لکھاں، وت بنائینا فلم۔ بلکہ دیما کو آ چیزے من ترا انی گارنٹی ءَ دے کت نہ کناں، کدی بھی چیز بے کت کم گوش کت نہ کناں دیمے۔ بلکہ انی من ترا گوش کہ من دیما نہ لکھاں، بلکہ من لکھ دماغ منی مائنڈ چینج بیت۔ بھروسہ نی انسان آخر۔ او اے درائیں چیزاں کہ تو کنگا ئے، فرض کن یکی ایڈورٹائزمنٹ نیمگا چک پیسر من نام نہ گپتاں کہ ملٹی ٹیلنٹ حوالے ءَ تو درستیں چیزاں، ایک کاراں کنگا ئے۔ آیا اے تئی ذہن ءَ وسر وت آہتاں یا تو کسے ءَ چہ متاثر بوتے؟ انا، منی دماغ ءَ اے چون اتکا، منی یک ضد ءَ، یعنی ضد، ما باز ضدی آں۔ باز بلکہ من سمجھا ما گنوک، گنوک نے، ضدی آں، ضدی آں۔ کہ من یک ٹیمے کار ءَ اتاں گورنمنٹ ءَ۔ یعنی گوشی نے کہ زندگی ءَ انچیں چیز کہ تئی زندگی ءَ تو دیما، یعنی ہر چیز کے بیک گراؤنڈ ءَ یک قصہ استی، اسٹوری استی، کئی لوگا چی بیگے کس نزان۔ نہ تو منیگا زانے، نہ من تئیگا زاناں۔ جب تک تو مردم ءَ گوشی نہ نندے، ہبر مکاں، مردم وسرا وت جج کناں۔ آ ٹیما منی دزگوار بیتگاں، مردم بیتگاں، ما کار ہلاس داں، ہما دزگوار ما وارینتا، چارینتا، منی گوما درتکاں، پیسہ جمع، کار ہلاس داں۔ الحمدللہ پیسہ استی، پت کار ءَ لوگا استی، کار ہلاس داں، اشانی دماغا کہ ختم۔ نی مارا اشی وارینگ لوٹی بدلا، شاہ منا ہلاس داں۔ نی ما زدا اتکاں، ہمے نہ گوشی بدلا، انتقام، اردو ءَ ہندی ءَ گوشاں کہ من نی ننداں ماشانا چیزی بنا شا پیش داریناں کہ ثنا کئی۔ زدے توکا اتکا و ترا رائٹری بنائینت۔ آ ٹیما من ترا گو من لکھگ ءِ شوقی، شروع چی لکھگ ءِ شوقی، وانگ ءِ شوقی، چے کہ من ماسٹر وانگا بیتگی، امارات ءِ توکا مارا، مئے کار چی ماسٹر وانگ ءِ توکا کہ تو لکھ، کمپیوٹر ءَ چی چیک مکاں، گوگل ءَ چی مکش، لکھ، لکھگ، لکھگ عادت کپ۔ گانا ءِ، چے کہ منی پت، کل بلوچانی زہیروک کوانی زمانے جنا، اے لڈو، لاڈو، لاڈو، منی پتا جتا، مائی گوما نشتگا جتا شوق بیت۔ ایکٹنگ، ایکٹنگ، فلم چارتگا شوق بیت۔ یعنی وتارا چی کو ما زدت چی کہ ما ہرچ کارے کناں، مردم گوشی کہ تو ٹک ٹاکری ئے، کہ بزانہ کہ ثنا یک ایکٹرے، ایکٹریسے، ثنا یک رائٹرے، ثنا یک انفلوئنسرے، ثنا یک ماڈلے، ثنا یک سنگرے۔ دپ بند کتا، مرچی ہما مردم من ہلاس داتا، ہما منا میسج کنا، نی من گوشا خداحافظ، من شمارا نزاناں۔ نی منی وقتے۔ ہما چیز چی ایں کہ تننگی سی تک تئی وابانی تہا پورا نہ بوتا؟ منی وابانی توکا الحمدللہ ما ہمینچو شکر بکناں، سجدہ بکناں اللہ دیما کمی، اللہ منی ہرچ دعائی قبول کتا، منی ہرچ ڈریمی پورا بیتا۔ صافی دل مردمے آں، اللہ چی لوٹا، مردم چی نہ لوٹا، ہمیں واسطہ مرچی منی ڈریم پورے آں۔ ما ترا گوش کت نہ کناں کہ منی ڈریم پورا نہ۔ ما گوشاں گڑا بزاں ما دروگ بندی آں، الحمدللہ۔ اچھا ثنا، دگہ یک چیزے انگت استیں کہ یک لہتیں مردم استیں کہ آ دیم پہ دیم ءَ وتی تعریف ءَ کناں، پدا علاقہ ءِ تہ ءَ تئی عزت و احترام ءَ کناں، بازیں تئی نفرتی کا چیزے کہ فزیکلی کنتے۔ بلے مرچی بند ورچوئل دور ہے نا، چونکہ ما گوشاں کہ ہر چیز شفٹ بوگا I T ءِ تہا۔ نوں I T ءِ تہا تئی فالوورز بھی I T ءِ گاں، اور تئی دماغ ہرچی کس کہ تیز تر چلی، آئی کمپیٹیشن ہم I T ءِ تہا اور ہر روچ پہ روچ اپڈیٹ بوان۔ گڑا تنیگس کہ ہمائیں کہ I T جوڑ بوتا اور تنیگسی تک بلوچ قوم چنچو اپڈیٹ بوتا کہ تنیگسی تک وتی جنکانا لائیو آئیگا نیلی یا سوشل میڈیا کار بندگا نیلی۔ گڑا اے دوران بلوچ سماج مینٹلی حوالے ما گپاں کہ I T حوالے، انچو کہ I T update بھی، گڑا دماغ چنچو اپڈیٹ بوتا۔ بچا انی من ترا خبرے گوشاں، مثال طور انی من ٹک ٹاک لائیو آ نشتگاں، من بہ باں، چاہے منی براتی بہ بی، یعنی گواری بہ بی، چاہے براتی بہ بی، بلوچی قومی نام انتی بلوچ۔ مردم کایاں لکھاں اودا ٹک ٹاک لائیو ءَ سوشل میڈیا چیٹنگ کناں لکھاں کہ شما قوم ءِ نام خراب کتا ادا نشتگے۔ نی منی یک سوالے، گوشاں کہ قوم ءِ نام خراب کتا، چی چیزا قوم ءِ نام خراب کتا؟ برات یا گوارے نشتا، ہبراں عزت ءِ دائرہ ءَ نشتا، مردمانی گوما گپ ءَ، وتی فین ءِ گوما گپ ءَ۔ لوٹوک یعنی فین ءَ، ما کائیں کمو ٹیم they fan ءَ، سوشل میڈیا چی مارا گوشا کہ بیائے وتی فین ءَ ٹائم بدیے۔ نا زیادہ گئے، نا غلط کار کنگ ءَ، نا غلطی گد ورے نشتگی سوشل میڈیا دیما، سریگ سر ءَ یا برات بہ بی، برات بھی وش وش ءَ گپ ءَ۔ ہنی بلوچ گوشی کہ بلوچ تو منا کدی کدی گوشا تو تیرے جتا بلوچانی واسطہ، ما ہمے گوشا کہ تو کجام تیر جتا؟ ہمے سوال ما ہمائی کنا، ہما مردما جو ہر مردما گوشی کہ تو بلوچ واسطہ چی تیر جتا، ما گوشا تو چی تیر جتا؟ ما وتی ہبرا کنا، ما فخر کنا بلوچانی توکا۔ یعنی پہلا زالبولا امارات توکا ما کرونا کتاب لکھتا، فخر ہبرے بلوچانی واسطہ۔ آ من بیتگا بلوچی۔ شیخ محمد ءَ چی منا یک ایوارڈے ملتا امارات توکا۔ Most promising influencer, influencer, model, actress, blogger, singer, author, Sana Amir Bakhsh. Sana Amir Bakhsh, can you please have you on stage? Most promising influencer, Sana Amir Bakhsh is right here. All the way from UAE. Saima is also right here. Welcome. Sana Amir, congratulations. Most promising influencer. His Highness Sheikh Mohammed bin Rashid Al Maktoum, 30,000 درہم بھی منا انعام ملتا، اخبار ءَ فوٹو اتکا، اے بھی فخرے بلوچانی واسطہ۔ ہاں، ہا چیز ءَ تو شے تیر جتا، گڑا من گوشاں کہ جو برات مارا ہبر دیاں، براتا ہی گوشاں تو کجام تیر جتا ملکانا، تو کجام روڈ بستگاں، کجام مدرسہ بستا، کجام مردمانی تو مدد کنے، بلوچی بیمارے، کجا تو آئی ءَ جست کنے کہ منی برات ترا علاج ءِ واسطہ پیسہ لوٹی، بے روزگاری، برات بیا ترا کار دیاں۔ کجام بلوچ ءِ لوگا چی بیگئے، شما صحیح اتاں؟ کس صحیح نہیں۔ بس نام ہی بلوچ، بلوچ ءِ نام خراب کو۔ بلوچ، بلوچ مشے یک دست بہ باں، ہور بہ باں، بے روزگاراں کار پٹے، بدیتاں، گڑا ما مننا بلوچ۔ بلوچستان سجی بلوچانی گی۔ سجی بلوچستان کہ یکی نہیں۔ قوم مرگئے روگئے، قوم ءِ واسطہ جنگا رہے، مطلب قوم کارا نہیں، بے روزگاریں، غریب یا یہ پیسہ نہیں، مددی بکنے۔ دگی قوم ہستیں، ما نام گر پٹھان، شانی ما ہوٹلانا کار کتا، ما شانی توکا یک چیزی دیتا۔ اشانی توکا یک کمیونٹی ہستیں، ہما کمیونٹی ڈنے ملکاں چو امارات، اشانی پٹھان اللہ دراجی عمر بدہ مئے قوم راجا، مئے براتا، مئے گوارانا۔ یکی میری رو، اے چی کنا زانے؟ ڈائریکٹ سجی پیسہ جمع کنا۔ کمیونٹی بنائینتگے پٹھانانی۔ کہ مشی انچو ملکا روان نہ دے، شی ملکا روان دے، پیسہ شی خاندان یعنی فیملی تک برسا۔ شی لوگا پیسہ برسا۔ اشی ٹکٹا گرا سجی چیزا کنا۔ اے چیز مئے قومے توکا ہستے؟ کایاں گوشاں قومے نام خراب کتا، چی چیزا خراب کتا؟ یعنی یکی زادا، یکی سرا ظلم کو خراب کتا، خراب مطلب زانا سمجھا۔ گڑا ہمے گوشاں کہ خراب مطلب جب تک نہ زانے ابر مکاں۔ خراب مطلب ای نہیں کہ ما نشتگی غلط کارے، یکی سرا ظلم کنگا یا بدکاری کنگا یا غلط چیز مردما سوج دے گئے۔ اے سوشل میڈیا دور ایں، ما کار کنگ ءَ، سوشل میڈیا یک بزنس ایں، وتی لوگا چلائینگ ءَ، عزت ءِ دائرہ ءَ نشتگیں۔ اتفاق بہ بیت، ما گوشیں کہ نام خراب کتا، کسا ہچ نہ کتا بلوچ ءِ واسطہ، باز کمی مردم ہاں کا، چیرکائی کا، آیاں سلوٹ ایں، آیاں منی سلام ایں۔ پیش ندارینی ہمے جو نا وانندہ نیاں، بری وانندہ آں بھی، من نزان، اللہ عالم، کایاں گوشا تو چی تیر جتا۔ دومی ہبر یک ہبرے کناں، وتی براتانا چی ٹک ٹاک ءِ خاص من لوٹاں اے میسج برسی منی سجی براتانا، شما گوارانی سرا ویڈیو بنائینگ ہلس دیتاں، وتی قوم راجا بدنام کنگ ہلس دیتاں۔ شما ویڈیو بنائینے وتی ناما وت دور دیگے، درآمد شمارا گندگیاں۔ درآمد صحیح نے کہ بلوچی یا چیے۔ انی منا، منی نام سوشل میڈیا لکھتا ثنا۔ یا لکھتا شو ٹائم۔ شو ٹائم چیا لکھتا؟ شو ٹائم منی نک نیم ای، بلوچ زانا منا چمانی نور ءِ نام چی۔ ما وتی نک نیم ای داتا چمانی نور، منی یک فیمسی ڈائیلاگ ای۔ بلوچانی ما چمانی نوراں۔ دگی ذاتانی ما شو ٹائم، شو ٹائم ہمی واسطہ ما ترا نام داتا۔ باز مردم گوشی کہ تو چیا داتا؟ منی یک بزنسی بیتا، آئس کافی، منی ٹریڈ لائسنس ءِ توکا نام بیتا شو ٹائم، اونر ہما۔ گڑا ما تئی نک نیم داتا بیتا شو ٹائم۔ شو ٹائم، شو ٹائم، نی مردماں منا زانتا شو ٹائم ءِ ناما۔ چہ کہ بلوچ ہما، ما فخر کناں۔ منی دل بلوچ، یعنی بلوچستان ءِ واسطہ، کہ منی قوم راج ءِ واسطہ غلط ہبر کن، منی دل سوچی۔ ما ہمے گوشاں کہ ویڈیو مہ بنائینے گوارانی سرا، براتانی سرا، زاہ مدیے، شما وت وتارا شنگ کنگے، درآمد تک رسینگے کہ بچارے کہ مئے بلوچ قوم غلط کنگے آں۔ آ غلط کنگے آں، لوگا مستر ہستاں، آیانی لوگا مات پت ہستاں۔ قوم ءِ شما بس یک قوم۔ ترا سردار بلوچانی کسا نہ بنائینتا، ترا حق نیست چہ کسی ءَ زاہ دیگ، ترا غلط لگگ ءَ، گواری ءَ براتی غلط کنگ ءَ تو برو انباکس ءَ میسج کا، انباکس ءِ آپشن ہستیں، ہبری بکا سوجی بدے، ترا غلط لگگ ءَ۔ نا کہ تو مردم ءِ دیما، ہزار مردم ءِ دیما تو پترے لائیو ءِ توکا سوشل میڈیا یا زاہ دیگ ءَ، گڑا تو کجام بلوچ ئے؟ بلوچانی توکا مئے توکا زاہ نی، بلوچ ءِ توکا جنین ءِ عزت ءَ کاں، برات ءِ عزت ءَ کاں۔ ہمیشی بلوچ ءِ مطلب کہ نا کہ تو روئے زاہ دے تو شما بلوچیاں، ہزار مردم ءِ دیما تو غلط ہبر کنے۔ بس ہمے میسج ءَ کہ ہور بیتاں، یک دست بیتاں، کدی زاہ مدیتاں، یکے کار ءَ آئی ءَ سپورٹ کنے، اپریشیٹ بکنے۔ زبردست۔ تو الحمدللہ۔ تئی منتوار کہ تو ٹائم بار باز دا، بلے گڈ سراں تو پہ بلوچ ٹک ٹاکراں چیزے گوشگ لوٹے، جنکانی ہاترا۔ گوارانا، بلوچ ٹک ٹاکر گوارانا ما، بلوچ ٹک ٹاکر گوارانا ما ہمے چیز گوشاں، اللہ شمارا سلامت بکاں۔ شما ویڈیو بنائینے تاں ٹائٹی گد ورا مکنے، من بھی یک ماڈلی آں، شما ٹک ٹاکر ہے، ما ماڈلی آں، لیکن من چوشی گد ورا نہ کناں، وتارا سنبھالے گواراں۔ شمارا ٹک ٹاک ءِ توکا کایا مردم شیر شاپاں، کمو دیر ءِ بعد شما روئے تا آیا انباکس ءَ میسج کنے، وتی ناما خراب مکنے، کم چند پیسے واسطہ محنت کنے، منی پہ من چی سکے، مرچی بچار من چی بنتگاں۔ جنین منا، مردین منا، لوگے کارا من کنا، لوگے کارا بھی کنا۔ شما چی سمجھے کہ منا نوکرا، مات پتا سنبھالا، لوگا سنبھالا، ڈنے کارا بھی کنا، مردینانی پیم در کایا، مردینانی پیم در آئے۔ دومی ہبر گوارانا ہمے گوشاں کہ شما گدا ورا کنے، بلوچی گدانی توکا اے چہ منی گدشی بندے، اے گد بند بی بی جی، ڈنا مبی۔ ما ہمے واسطہ شمارا گوشگیاں، شما گوشے کہ مردم چیا مارا ہبر زا دیاں۔ یعنی ما اوکے، ما سوشل میڈیا اتکگی، ماشاءاللہ، ما گوشاں 99% مردم انچو کہ منا بلوچ قوم راج سپورٹ کا، 1% لازم یعنی سپورٹ نہ کا، الگ ہبری۔ 90 چیا منا سپورٹ کنا، منی گودا چارا، منی اخلاقا چارا، منی ویڈیوانا چارا، منا دوست دارینا، ما لوٹا ہاں شمارا ہمے پیم دوست بدارینا انچو منا دوست دارا۔ مرچی منی نام انچو شمئے بھی نام بہ بی۔ گوارانا ہمے گوشا کہ ویڈیو بنائینے، عزت دائرہ بنائینے اور گیسٹ ءِ توکا بچکانا مزیرے، وترا سبک مکنے، چپرتی مکنے، گران بدارے۔ اللہ شمارا سلامت بکاں، وتی حفظ امان بکاں۔ ویڈیو بنائینے، فیملی ءِ پشتا چیرکائی بھی مہ بنائینے۔ فیملی ءَ جست بکنے، یعنی مات پت ءَ جست بکنے، مستر ہمایاں۔ سیر کتگی گوارا مردانی پشتا ویڈیو چیرکائی مہ بنائینے، زار مگرے منی گپا۔ ای گپ شمئے واسطہ ای۔ مرد چیزی راضی نے، ضد مکاں۔ اللہ دگہ شمارا سلامت بکاں۔ منت وار ثنا، لک لک منت کہ تو آتے مارا دیوان ءِ شرف دات و امید کہ ترا بازیں تی لوٹوکاں، آنی گوشگ ءَ پتر لوٹارینتگ ءَ درستاں تی گپاں اشکتاں۔ یک واری پدا منت تئی۔ منت وار، سلامت باتے۔